سلام صبوق مبل 35 زخر ناصنة إريترا كومو خاني صبوع دحليفكم كتكونوا مني قالس إريترا مبل حادي مبل كلتين دابلنا 3 عامات أوصلنا نصنت كأخوم مبل حادي مبل كلتين دابلنا 35 قصيرنا لنا ندحر حجي خي كم قصر دينا ويس كال نغيرو نغرات لنا اشتيزان تخلقركم اما فارق سمانيتات كم بيتسبي زريهم غوربيت نيروني عربي بزح سبي زمصابو نعلل معالت زخر سورا هاني كومو مبل 24 دي 23 بصحنا نيرنا بشو سمنا وعرفتي او يزحلفو نيري سب فوتو سلازنبرو تقبلت غايشو تاكدنا غوجم كنبلن كنسحقن وعل نيرنا او حنت قال نيرا زرخبا حلف حربنينتي نيروا زخون عرفت نجر كزارب ولاس قالسي قدلي قلي كموتات كي حاوست هاي تزاربنيا مبل كندزي دابلت انا حوار خد قصر تنبريات مسل نيرا عند حاجه قدم حربنيا إريتراويت لصوعا نيري نساغن اي برهان نيرو حزب حجاجي ግን ሱቅ ወሕዳ ላውልኩ ሓደ ግዜ ብዋዛ ኤርትራ ነጻ ክትወጽስ ክንደይ ዓመት ተሪፍዋ ትብሊ ኢላ ሓቲታ ወላ ኸይ ሓሰበት ዝወጽእ ዘሎ ዓመት ነጻ ክንከውን ኢና ኢላትኒ እቲ ርእሰ ተኣማንነታ ፈትየዮ እዚ ከምኡ ኣውንታዊ ተሓሳስባ ጽቡቕ እዩ ምክንያቱ መብዛሕቲ ግዜና ከነቕረምሩን ክንቅዝምን ኢና ንሕልፎ ስለዚ ለውጢ እዩ ግን ድማ ጃህራን ፈኽራን ክበዝሖ ከሎ ቁርብ ክብድ ብለካ ክትቅበሎ دحر قال عمتات كلا يمسرهم كوخساب حج عمتات دتقصر لخي إليها تقبل بلا بعل ساعة تزيد تحسدوك وقدم نسأم وسأنا إلاتني أبزز حالفين زخر ناتسنت كي بخورت كساب حجي تقصروا خمزلا رقص إنياي نايلو من قارد كسر 300 عن شوعاتن كابس عدا جزا ناب جزا أمني بزعبا زولكم قدايات بزعبا مدر إساسن كزاربي سناي بكتال إريترا خابزين عامتات أبجيك أشخيلوا زلو سرعة تتقلاقل نيرا موصارا مدلين نيرو كل جزي حواس مخوني حزب إريترا خساب ليتلومي ببسالة سان حمشتن عامت ناس أنت بتصحو ولا حنت لو تقم زي رأي كلهم تسامعوا ليهم ولا توم كتحقوا الدلي بركوصر دا أمل كويننا ولا توم تقاومتي ولا توم دقفتي كل عامتات تقصر اتباع على ناقن قرب يفلالي كم زي مالكولم إكس بلو زنبري زربا جيلاتات وشتن جيلاتات جراتن وي دقن دق وشتن إلو أبكلتين مقلوم نيرونتهم تسلمتي توم حدا شنخ بأمرهم بحلنهم ناس عصباتهم انتي دا تقديعهم تتقليبهم توم حدا شنخ جن بلبوم يوم زبعلو تصبق إذا سمعهم تصبق على نايلهم سلازة أمنو أمون قاقا قال اللو استداخمو حلنهم يوقسهم جن كا تساقمات يرلو أوار نوشت جيرون زنبرون اللو باروتو شاتن باروت دقن كونا أبكل تتوقلنا لنا نفسه كف إريتراوي وي باريا وشتيو وي باريا دقئيو وي مونغو نفسه كف كابزن سلستي أبحانتي أن نفسه رخبا خيري التزعابي زلمدنايو تصبل كأني مدر إساس انتي أو أنخيت عمد نذا إذن إلات المعراقة كم تلمود بزاي إساس أفوركي بعسان 4 جنبوت مدير اسمعو التافتصي مزير الساعة حلف النتو أبز حلف عامتات نزهابو مديرتات أخلني ترجمين سرزخونكو أي زرزرني عواتو داتكم كم تفلطو كابتن وحداتو وين بيننا بقليو كم قديتا وسيدنا مديرتاتنا بإنجليزيا نترجم نرناينا لو مجن بزحات صحفتي نت مدير رؤيتو يهبلون يزاربلون سلزلو وحدات هيكونن كم تقدم ناهيك دف ترجم مدير خاني بز تفلي ملكعو زستتصاري ترجم إنجليزيا سلز قربي بسفي حتى زرقحيو نتي مسيرتاوي مدير تغرينيا سميعي نتو ترجم إنجليزيا دقاقي من بيبيو لومي عامت بريزيدنت ترامب كند زعبا مدير إساس أين برن إساس بزح دفير كام زراب كماد معي زري كوانتوني صحتي لهم انت دبلوماسيا نفسي قصاصري تقولش ان دمسلو زي شنكر سلو زخون كا بريزيدنتاو قمانا نا مراحقو جيلي بقصبت يزغير ببوليتيكاو مداي ببزح شنخات زواغا جرين دايزر كخون يفتن زلو يمثل امو 10 محاور زلو جرين دايزر نتوم زي تفلطو جرين دايزر اب 7 زوصي كلاسيكاوي جاباناوي انمي كارتوني بزعبا حد سوبر روبوت زنبر عالم بفيغا امباير مستزمتت زقاوم زنبري روبوتي تتخاتالي كارتون ابزورياتي حدش زنبر عالم نعون ممكن خالص قبر زنبري زانتاي بريزيدنت إساياس نتقدم زقبر زنبري مديرتات مزنا يلوم مديري خودادرو كله أنصار أمريكان كالوتن زقبر زنبري صرفتات كان نتصاصرون كله نايلوم إساياس دخوم كدحنا جرين دايزر كوين يسمعني أبناء عامت مديريو إساياس
ትራምፕ ጸለውቲ ኣለዎ ንሳቶም ዘጋጊዎ ዘለዎ መስሉ ዝስምዕ ዘረባ ተዛሪቡ ሽዑ ኣተሓሳሲቡኒ ኢሳያስ ባዕሉ ኸ ጸለውቲ ኣለዎ ዶ ዘጋጊዎ ሰባት ኣለዎ ዶ እዘን ዝፈትዎ ዓበይቲ ንስቲ ክዛረባ ከለዋ መሳርሕቲ እሱ ኢኑ እምበር ንሱ ለይትን መዓልትን ዝሰርሓሎ እየን ዝብላ ሕጂስ ዝዕንቅፍዎ ሰባት ኣለዉ ዶ ትብሉ ብኢሳያስ ኣቢሎም ኣብ ኤርትራ ዕንወት ዘውርዱ ዘለዉ ሰባት ኣለዉ ዶ ትብሉ እንተለዎ ኸይንሱ ጸለውቲ ከም ዘለዎ ይግንዘብ ድኸውን ከምዚ ኢሳያስ ዘርእዮ ፖለቲካዊ ባህርታት ኮለል ምባል ኣብ ሓደ ነገር ካብ ዓመት ናብ ዓመት ዘይልወጥ ዘይቅየር ግን እትመሰረቱ ኸዓኒ ተንታን ፖለቲካ ኣይኮነን ንሱ ኣመሓዳሪ ሃገር ስለ ዝኾነ ነቲ ሃገር ከመይ ይጸልዋ ከምኡ ኢሉ እንተዝሓስብ ጽቡቕ ነይሩ እዚ ኸ እንታይ ርእየና ሽግራት ሃገር ወይ ፀገማት ሃገር ብጽሞና ከም ዘይምልከቶ እንታይ ደኣ ከም ሻሙ ሸለሊሉ ከም ዝሓልፎ እዩ ዘርእየና ንኤርትራ ከም ግራቱ ንህዝባ ኸኣኒ ከም ኣገልገልቱ ገይሩ እዩ ዝቆፅሮም ሃገርን ህዝብን ንዑ ንምግልጋል ጥራሕ ዝነብር ዘሎ እዩ ዝመስሎ እዚ ዝተጋገየ መስለኩም ወይስ ቶም ጸለውቲ እዮም ከምኡ ክገብር ዝግድድዎ ዘለዉ ሎሚ ዓመት ብዛዕባ ኢትዮጵያ ኣይተዛረበን ምክንያቱ ብልጽግናን መራሒኦም ኣብን ከምዛ ዝሕልማይ ዝተገጸበሎም ቁርብ ህድእ ኢሎም ኣለዉ ኣልሙ ተነቢ ዝበሃል ውሩይ ገጠማይ ነይሩ ዝኾነ ግጥምናቱ ዝጥቕሲ እዩ እዘን ጀላቡ ከምዚ ተንዳ ዝመስል ጻዕዳ ዘለውን ንፋስ ንዑ እንዳደፍአ ብኡ እየን ዝንቀሳቐሳ ሓደ ግዜ ትንፋስ ናብቲ ጀላቡ ዘይደለየኦ ሸነኽ ይደፍአን እዩ ይብል በዚ ኸዳን ተለዋ ንፋስ ድሕሪት ወቂዑ ድሕሪት ዝመልሰን ኣቢ ኸኣ ከምዛ ብጣንጡ ቀይሕ ባሕሪ ዝተነኽሰ ቀይሕ ባሕሪ ጣንጡ ኣለዎ ድዩ ግን ድሓን ክህልዎ ኣለዎ ምክንያቱ ንኺሱ ወይን ኣቢ ካብ ወሽመጥ ዓረብ ክሳብ ቀይሕ ባሕሪ ሃፀይ ኣነ እየ ዝኸውን ኢሉ ዝምነ ዘሎ ሰብ ዝመስል ነይሩ ፍንጥልጠል ኢሉ ወላ ዝሕጂ ንሪኦ ዘለና ናይ ወሽመጥ ዓረብ ኩናታት ከምዚ ንዕኡ ተባሂሉ ከም ማና ካብ ሰማይ ዝወረደሉ እዩ ዝመስለው ግን ድማ ወላ ዞም ተልመደን ተንተንቲ ከይተረፉ እዚ ጉዳይ እዚ ኣበይ ከም ዝኸይድ ዘሎ መዕለቢኡ ኣበይ ክኸውን እዩ ክግምቶ ይኽእሉ እዩ ፌሩስ ትበሃል ውሪይቲ ልብናናዊት ደራፊት ዙሩኒ ኩሉ ሰነ መራ ሓራም ተንሱኒ ብልመራ ሓርፋፍ ትርጉሙ ኸኣ ነቶም ፍታውታን ደቂ ዓዳን እንተው ሓደስ ሓደ ግዜ ብዓመት ብፅሑኒ ተረሲዕኩም ግን ሓጢኣት እዩ ወይ ትውስኸለኣ ኤርትራውያን ሃገሮም ፈፂሞም ኣይርስዑን እዮም ብዙሓት ግን ተስፋ ቆሪጾም ድሕሪ ደጊምና ሃገሮም ኣብ መዳረጊ ንግደት ክትወርድ ኣብ በዓል ናጽነት ጥራሕ ክርእይዋ ኣይደልዩን እዮም እቲ እናተበላሸወ ዝኸይድ ዘሎ ጽፈትን መቐረትን በዓላት መሳጢ ኣይኮነን ናይ ገዛኢ ሰልፊ ጽባቐ ፌስቲቫል ብቐጻሊ እናነከየ እዩ ናይ ሎም ዓመት ድማ እቲ ዝሃሰሰን ናይ ኣምስሉን ዝኸፍአን ይመስለኒ ወረት ዘመደ ተኽለ ዝበሃል ናይዚ ፌስቲቫላት ሓላፊ ዝነበረ ኣበይ ኣበለ ኣሎቶ ተቐይሩዶ እንታይ ኩነታቱ ብዙሕ ኣለኒ ካብ ዘይሰምዓሉ ከምቲ ጀሚርዎ ዝነበረ ከም ናይ በዓል ቻይና ከም ናይ በዓል ራሻ ከም ናይ በዓል ኖርስ ኮርያ መልክዕ ዘሎ ሰልፍታትን ፌስቲቫላትን ኣብ ከምኡ ክንበፅሕና ዝብል ተስፋ ነይሩኒ ግን ከምታ ዘመደ ዝጀመራ ከማ እያ ዘላ ኣይተቐየረትን እዋ ንድሕሪት ከማን ተመሊሳ ሽማግለ ጽምብል ናይ ስነ ጽባቐ ስምዒት ኤስቴቲክስ ከም መሓይሹ እምነ ሓንቲ ባንዴራ ብስትራቴጂካዊ ኣገባብ ዝተቐመጠት ብኣርቲስታትን ስነ ጥበባውያንን እንተዝስልም ካብቲ ዓሰርተታት ፍቆዶ ፓሎታትን መንደቕን ዝልጠፍ ባንዴራታት ዝያዳ ውቃቤ መሃለዎ ብቐይሕ በይሕ ኩሉ እቲ ጎደናታት ከምዚ ባዛር ናይ ኢራን ከምኡ ምስሎሞ ነቶም ባዛር ኢራን ዘይትፈልጡ ሳንደይ ማርኬት ሕሰብዎ ትብኡ ዘሎ ጌጣጌጥ ድም ዝብልኦ መሓሩ እንታይ ከም ዝመስል ንዑ ገምቱ ግዝናትና ካብኡ ዝኸፍአ እዩ ብጠቕላልኡ ግን እቲ ቴስት ናይ ጽባቐ ክሳብ ክንምንታይ ብኤርትራ ከም ዝተበላሸወ ኣብነት እዩ ሕገረ ወቀሳ ስለ ዘለኒ ኣይትቀየሙ ስፖርቲቭ ኾንኩም ተቐበልዎ ሓደ ቆልዓ ተዝርእየን ዝነበረ ንስቲ ፍልይ ዝበለ ከዳድና ርእይለን ገሪምዎ ብቕንዕና ነዲኡ ሓቲትዋ ማማ ስለምንታይ እየን ዘና ንስቲ ኩለና ርእሰን ድሕሪ ርእሰንሲ መተረኣስ ኣሲረን ዘለዋ ኢልዋ ሕጂ ተረዲእዋ ንሳ ምክንያቱ መተረኣስ ተኣሲሩ ዘሎ እዩ ዝመስል እዚ ነፀላ ምስ ተኸድነ እቲ ኣርቲፊሻል ፀጉሪ ክንዲ ገለ እንዲ ዝኸውን እንታይ እዩ ብዚ ድሕሪ ተኣሲሩ ዘሎ ኢልካ ገርመካ እዩ ኣነ ከማ ሓቂ ተዛረቡ ዝገርመኩም የለን ኣዲዋ ውይ ማዕረይ መዓዝ መተረኣስ ኮይኑ እዚ ፀጉሪ ናይ ምዉታት ህንዲ ንስቲ እዩ ኢላቶ ጽቕበል ሕጂ ዳሕራይ ተሓተኒ ኢላ ብህላ ቢላ ሱቕ ኣቢላቶ ንሱኻ እሞ ስለምንታይ ምዉታት ገለ ኢሉ ክዛረብ ጀሚሩ እንደገና ዓጽያቶ ድሂላቶ ሱቕ ኢሉ ናይ ኢሳያስ መደረን ሰምዕ ነርና ዓመት ነዛ እልልቲ ዕለት ንምዕራግ ንዓይ ከም ዝርዳእኒ እዛ ምዕራግ ትብል ቃል ካብ መጀመርያ ክሰምዓ ከለኹ ምስ ሃይማኖት እየ ዝተኣሳስራ
بعلنا سعيتنا قليناس كنعرقنا ويصنبلنا كنعرقنا جلس قرب كابوت أزوات كوين سسمعني هاي ما ندي خوين حجغي عرقت يوسف بهالالو معراج النبي زبهالالو أمو حجس كنعرقنا صنبل كبر وقعنا سنعو كنعرقنا قلنا لخ بهالكولس اتي فيستيفال ሃይማኖታዊ ሪቹዋል ተቀይሩ ከምዚ ንግደታ ቤተ ክርስቲያን ከትካ ትጽልዮ ወላ ሓጅ ከትካ ትጽልዮ ከምኡ ተቆፂሩ ሃይማኖት ድሓን ግን ንሕለፎ ምክንያቱ ከም ልምዲ ኢሳያስ ሓቶ ሰብ የብሉን ኣጽኒዑ ዘጻውበሉ ጋዜጠኛ የብሉን ከም ድላይ ይዛረብ ከም ድላይ ይገልጽ ከም ድላይ ይትንትን ስማዕ ደስ እንተይልካ ጽቡቕ ደስ እንተዘይበለካ ግን መንደቕ ጋሃጽ ዓይነቱ ይትዘረቡ ኣጽዒቡ ኸኣኒ ከምዚ ኢሉ ማል አበይ ነርና ሎሚ አበይ ለና ንመጻኸና በልና ምስ ነፍስና ንተሓታተሉ አጋጣሚ እሞ ክቡር ፕሬዚደንት ሓንሳብ ደኣኹም ዘይትገብረልና ትባህሊ በይ ነርና ሎሚ በለና ጽባሕ ከመይ ክንከይድና ከምኡ ዝብላዕ ትንተና ዘይተስማዓና ትርኣይካ እንታይ ምዃኑ ኣበይ ክንበፅሕና ከምዚልና ንዑታት ግለጸልና እስከዚ ጽላታዶ እንታይዶ ኢኮኖሚ ማይ ዝተኸኺልና እንዲናብኡ إذا تقلصلنا أبي كم بتصحينا صباح بلبخا ግን سؤالك ኮንሳምፕሽን ፕሮፓጋንዳ ዘይኮነ ምክንያቱ ካብቶም ስቁኢሎም ዝሰምዑኻ ቶም እንታይ ዝብል ደሎ ኢሎም ዝግረሙ ሰባት ይበዝሑ ናይ ትማልን ናይ ሎም እንተነገርካና ናይ ጽባሕ ደሓን ኣብ ዝመጽእ ዘሎ ዓመት ትነግረና ነታ ዋይት ሃውስ ናብ ትግርኛ ተርጊምካ ጻዕዳ ገዛ ምዃና ዝነገርካና የቀኒልና ሕጂ ኢሳያስ ዝብል ስም ኣብ ትግርኛ ብኸመይ ይትርጎም በዚ ሓባጥ ጎባጥ መገዲ እንተ ቀጽልና ምናልባት ዓዲ ሃሎ ዝርከብ መንበሪኹም ሕብሪ ጭቃ ገዛ ኢልና ክንጽውዖ ይግባዶ ቅኑዕ ትርጓሜ ዶ ይኸውን ናብቲ ጉራማይሌ መደረ ንመለስ ማዱሮኸ እንታይ ተራ ነይርዎ ብኣህጉራዊ ሕጊ ክሰት ዝኽእል እንታይ ነይሩ ስለምንታይን በየናይ ሕጋዊ ቅጥዕን ጻዕዳ ገዛ በይናዊ ናይ ምቕያት ስጉምቲ ክወስድ ይኽእል إذا حج سمعكم ماس أنت يفرق نجرا أنت مالت مخانا فجأة مخرج عيكالكم زي ترى أسب تلوس أنت مالت مخانا سك بتجرين يا جريد لا تسألنا ولا تشاينيز فلت أنت لكم بتشاينيز ترجمنا بتشاينيز سي كابزي الزرا وزل إساس كابوز قال لا مخانا لنا نيرو بزعبة ماجا ترامب حبرة أفريقيا حبرة أوروبا نيتو كالوت بعض صورة قالات سوى كيوم مدرتات كأبو زحبوتات بسفي حي فنوني تنتنن الله زجر ممكن كمل علم كابز مدري خاص تقولون استشفون عينهم مستعمتهم أذنهم مستلقون تما بتحت مجزأتها زدها خزلوا بزي كذا ما بدك زلنا وانت أملاك كلا بوكا نيلون ماسك خيط كاس كابتن ساتلايت هتقلي جمد أورد لنا بإرترا ممس أسير ناس قرب إنترنت انترخبنا بلو كم خيري لو مخمز كوارنتين وكذلك شعوب تا تيليكومنيكيشن ناتكم تورد كاوا مس جلس ساتلايت ديش جلت أسرع إنترنت ورخبت سنة واحدة يكاري قومي لهم كل نجار يزكالومي قال أنت ترفس إرتراويان زجم كم أخص كم سبب مسمعوه قلنا لكم نجار إنتاين بالكم إذا تزاربوا ناي geopolitics ناي international relations قلنا ما لازلس تفورم سي إزديو لما تحب تبوتون كده كده تسمعهم UN لك زخل هو توص تصلحك تكلات الله أبو خد كان عام ده تسمعهم نعم سلزم الكد عامي زتقصكوا زغالب زنبره عدا 30 تريليون واشنطن لومي نابر 4 تريليون يعرق مهلاو قليل مسكري مساكين إرتراويان 3 تريليون 4 تريليون كوينو عدانا أمريكا كلس انت 10 تريليون زي فلت أبزحيو انت مالجي تريليون 10 قرشي ب10 قرشي انداسر حسب تريليونات كتزاربو كل خاص انت ترقم يبو وحدات سبات يوم سمعوها لازم ولا بإيميل غير كان نقرهم معهم خالق سبقنا عيت الدنا قرو زاد ليو اسمع عيو تخصم عوز دلي اسمع عيو تزدليو اسمع عيو خبل كله هوجن سبكة بروباغندا نايكونن تخصم عز دلي رهوة تخصم عز دلي فتحي حق النت كنعنا نشتات يخصم عز دلي كم زين كنقبرين الكا نقرهم ازيهم كسم عز دليو تزي يكون تريليون 10 تريليون 3 تريليون بدنا قري موز مدري خاص لزيك يرزلو تسبك أني ببز تزاربك ببز متساكا أبسقاتي أتلو حجي خنتا إنا خنكون نبي إنا خنكيد انتاي كخبلنا إنت ترفي كسب سب سنفلال كوين اللو عالم تشعات ديم زملو أبتازي فتحاوت عالم نخيت
مستمر لمعتاو تقادلو دميركا خرئن كله دول قطبا انتلك نعالم تسألوا باريات ود سبكم مسل زخوني እቶም ወታደራዊ ሓይሊ ዘለውን ከምኡ እዮም ዝገብሩ ልክዕ ከምቲ ንስኻን ኤርትራ ወታደራውን ጸጥታውን ሓይሊ ሰጥ ለበጣቢልካ ዘለኻ ከምኡ እዮም ክገብሩ ዝደልዩ ወይ ከምኡ እዮም ዝገብሩ ብሕግን ፍትሕን ዘይኮነስ ብደገፍ ሓይልታት ጸጥታ ስልጣኑ ዝዓቀበ ሰብ ካልኦት ብወታደራዊ ዓቕሞም ስልጣኖም ክዕቅቡን ከስፋፍሑን ከለዉ ዝቃወም መራሒ እንታይ ምስ ኮነ እዩ ከም ዝገለጽካዮ ዝነኣድ ኣገላልጻ እዩ ግን ከኣ ከምቲ ቀደም ካብ ሳሓይ ጀሚርኩም ትብሎ ዝነበርኩ ርእሰ ማላውነት ማለት እዩ ከምኡ እዮም ዝገብሩ ዘለዉ እሞ ከመይ ኢሉ ደኣ እዩ ዝገርመካ ኢላ ንትወድ ገርህ ልባ ከተደናግሩን ከተወናብዶም ተዘይደሊኻስ ስለምንታይ ኢኻ ትደግመሉ ነዚ ኣነ ዝገርመኒ ከኣነ ዝሃዛት ከምዚ ክትዛረብ ከለኻ እዚ ምስጢር ትሪእዎ ኣለኹም ገለ ዝብሉ ኣለዉ ብዙሓት ንስኻ ጥራሕ ትፈልጦ እዩ ዝመስሎም ኩሉ ዓለም ከምዛ ኤርትራ ስለ ትመስሎም ዝፈልጦ የብሉን እዚ ኢሳያስ ጥራሕ ዝፈልጦ ይነግረና ኣለኹ ኣድሓኒ እቶ እዮም ዝብሉ ንስኻ ጥራሕ ትፈልጦ ምስጢር ኮይኑ ስለ ዝስምዖም ነዛ ሕቶ ብምሕታትካ ምሳኻ ተደናጊፀ ካልእ ናይ ዓረብኛ መሰላ ከኣኒ መፅያት እኒአ كلمة حق يراد بها باطل يبال نحاسوت كجلجل تدليه حق الأمبر نحق كجلجل تدليه كونن بتخابت حبري شكا جزاها زوج وسانيتات بزحات سباتها ما صرتي بقوليلو قدمي وانت شكا جزا خيسر حكاية كلها كمان سلمن تاي بينا حقي بينا يسبقوي حلنا نزحتو تاتزي ملسي أي تقولونها بوشتها خمسة بنت حفركة أجر منني كافردو وصاي زجبر ما صرتي ወይ ብሓደ ወገን ዝግበር ስጉምቲ ዝድገፍ ቁኑዕ ሰብ የለን ሓደ ሰብ ግን ኣብ ውሽጢ ሃገሩ ፍትሒ ጨፍሊቑ ነቶም ናይ ወፃኢ ሃገር ብድላት መሪፁ ከላኸለሎም ንጽህና ኣይኮነን ኣብ ስርዓታዊ በደል ብዕምቆት ዝተዋፈረ ሰብ ንኻልኦት ብዛዕባ በደል ኣስተምህሮ ክህብ ብቕዓት ይጎድሎ ብድሕሪኡ ኣብዚ ጸብጻብ ኣቲኻ ኣብዚ ኻልኣይ እግሩ ንጻዕዳ ገዛ ዝኣተወሉ ናይ ዓመትን መንፈቕን ፍጻሜታት እዩ ገና كلتا عامتن منفقن تعرف الله موزا كلتا عامتن منفقن نوحديا من هالبات ناتك عاد مسلطان كخندي تعرف الله اساس كم سريو زلهم بزحي دنقصني ابزي كاي تطقسخ حلف زي بلو ترامب من قاف نبينو اخالي كونن وتم ابراتنا رايو زساسيو زلو غير كام حتاتون الله قال وقصة زي بلون نترامب خطأبسون كجاجيون هرتق زبلو صلوتين زبلو خمسة لون كرساعي جبان انتاي كوصو إذا زرباس انتاي كوصو قلعتها طرح زي كونس سقمتون كدليوي إرتراون تمساسالي صقم سلازلوا ጭቆናታት ደርገን አጽያትን ቀደም ተወዲኡ ታሪክ ኮይኑ ተሪፉ ነይሩ ትዝገደደ ግን እቲ ናይ መጀመርያ መራሒና ኣብ ከምዚ ደረጃ ወሪድካ ሙስቶም ዝሓለፉ ገዛእቲ ከምኦም ጌርካ ክትገዝእ ከለኻ ብጣዕሚ ዝሕዝን እዩ ዝተኸልካዮ ስርዓት ከምቶም ዝሓለፉ ስርዓታት ጨቋኒ ስለ ዝኾነ ክቡራንን ክቡራትን እዚ መደረ ነዊ ይሕኪ ዘረበሉ ካልኩ ካብዚ ንላዕሊ ግን ኣብዚ ዓጾ መስለኒ ኢሳያስ 35 ዓመታት ተመሳሳሊ ዝተበለለ መደረታት ደጋጊሙ እዩ ባህርያቱ ዝግመት عبوين أمعك أبسلطان زتكرني بقصالي بزعبة فتحن فتحاونتن كمزراب يقطب فتحن فتحاونتن عرقن أي قدايني إذا محطة هذه أمجن مبزحت إرتراوز العلميهم أقدستيهم زقد سوائهم توم نزد الرغز اللوخاني السخان من كستخانهم كسابة بزمت سزلون الراغب تمحرك